पर्ची ले जाइए। इसके बाद 31 नंबर के मुसाहिब तशरीफ लाए। 31 नंबर के मुसाहिब फाइनल में हजरत इंतजार में मजा आता है। अभी सब बैठे हैं, पता नहीं किसका नंबर आएगा। 31 नंबर के मुसाहिब और हजरत वाला के हुक्म की तकमील करते हुए एक तालिब इल्म इसके बाद 35 नंबर के मुसाहिब भी आ जाए। 35 नंबर के मुसाहिब पढ़िए बेटा। फ़तरल्लज़ीना फ़ी क़ुलूबिहिम मरज़ुन युसारिऊन फ़ीहिम यक़ूलून नख़शा। अऊज़ु बिल्लाहि मिनश शैतानिर रजीम। बिस्मिल्लाहिर रहमानिर रहीम। फ़तरल्लज़ीना फ़ी क़ुलूबिहिम मरज़ुन यक़ूलून नख़शा अन तुसीबना दाइरा जी फिर पढ़िए, फिर से लौटाइए। फ़तरल्लज़ीना फ़ी क़ुलूबिहिम मरज़ुन यक़ूलून नख़शा अन तुसीबना दाइरा मरज़ुन युसारिऊन फ़ीहि। फ़तरल्लज़ीना फ़ी क़ुलूबिहिम मरज़ुन युसारिऊन फ़ीहिम यक़ूलून नख़शा अन तुसीबना दाइरा फ़असा अल्लाहु अन यअतिय बिल-फ़तहि अव अमरिन मिन इंदिही फ़युस्बिहू अला मा असर्रू फ़ी अनफुसिहिम नादिमीन। वयक़ूलु الذين آمنوا أهؤلاء الذين أقسموا بالله جهد أيمانهم إنهم لمعكم حبطت أعمالهم فأصبحوا خاسرين. يا أيها الذين آمنوا من يرتد منكم عن دينه فسوف يأتي الله بقوم يحبهم ويحبونه أذلة على المؤمنين أعزة على الكافرين يجاهدون في سبيل الله ولا يخافون لومة لائم ذلك فضل الله يؤتيه من يشاء والله واسع عليم. إنما وليكم الله ورسوله والذين آمنوا الذين يقيمون الصلاة ويؤتون الزكاة وهم راكعون. ومن يتول الله ورسوله والذين آمنوا فإن حزب الله هم الغالبون. يا أيها الذين آمنوا لا تتخذوا الذين اتخذوا دينكم هزوا ولعبا من الذين أوتوا الكتاب من قبلكم والكفار أولياء واتقوا الله إن كنتم مؤمنين. بس ولقد بعثنا في كل أمة رسولا أن اعبدوا الله واجتنبوا الطاغوت. بسم الله الرحمن الرحيم. ولقد بعثنا في كل أمة رسولا أن اعبدوا الله واجتنبوا الطاغوت فمنهم من هدى الله ومنهم من حقت عليه الضلالة فسيروا في الأرض فانظروا كيف كان عاقبة المكذبين.
وأقسموا بالله جهد أيمانهم لا يبعث الله من يموت بلى وعدا عليه حقا ولكن أكثر الناس لا يعلمون ليبين لهم الذي يختلفون فيه وليعلم الذين كفروا أنهم كانوا كاذبين إنما قولنا لشيء إذا أردناه أن نقول له كن فيكون والذين هاجروا في الله من بعد ما ظلموا لنبوئنهم في الدنيا حسنة ولأجر الآخرة أكبر لو كانوا يعلمون الذين صبروا وعلى ربهم يتوكلون وما أرسلنا من قبلك إلا رجالا نوحي إليهم فاسألوا أهل الذكر إن كنتم لا تعلمون بالبينات والزبر وأنزلنا إليك الذكر لتبين للناس ما نزل إليهم ولعلهم يتفكرون إلى السلم وأنتم الأعلون والله معكم ولن يتركم أعمالكم. الرحمن الرحيم فلا تهنوا وتدعوا إلى السلم وأنتم الأعلون والله معكم ولن يتركم أعمالكم إنما الحياة الدنيا لعب وله وإن تتقوا يؤتكم أجوركم ولا يسألكم أموالكم وإن تؤمنوا وتتقوا يؤتكم أجوركم ولا يسألكم أموالكم إن يسألكموها فيحفكم تبخلوا ويخرج أضغانكم ها أنتم هؤلاء تدعون وإن تؤمنوا وتتقوا ها أنتم هؤلاء تدعون لتنفقوا في سبيل الله ها أنتم هؤلاء تدعون لتنفقوا في سبيل الله فمنكم من يبخل ومن يبخل فإنما يبخل عن نفسه والله الغني وأنتم الفقراء وإن تتولوا يستبدل قوما غيركم ثم لا يكونوا أمثالكم بسم الله الرحمن الرحيم إنا فتحنا لك فتحا مبينا ليغفر لك الله ما تقدم من ذنبك وما تأخر ويتم نعمته عليك ويهديك صراطا مستقيما وينصرك الله نصرا عزيزا هو الذي أنزل السكينة في قلوب المؤمنين ليزدادوا إيمانا مع إيمانهم ولله جنود السماوات والأرض وكان الله عليما حكيما ليدخل المؤمنين والمؤمنات جنات تجري من تحتها الأنهار خالدين فيها ويكفر عنهم سيئاتهم بس عليما होगा إذا الحلق होगा ईमाना मअ तनवीन का क्या फायदा होगा इधर में कुछ होगा मीम का मखरज मीम का मखरज दोनों होठों की खुशकी का हिस्सा ईमाना मअ में क्या फायदा बताया आपने बेटे फिर से बताना इधर में कुछ होगा पहले क्या बताया था आइन का मखरज आइन का मखरज उससे हलक यानी
का अपनी सीने की तवक्कुल और हिस्सा जाइए। आपके रूबरू 35 नंबर के मुसाहिब